اسان کي چوندا آهن اسان جا ڪاڪڙا ميلا ڇو ٿا ڪيو؟ چونڪ جو نالو ميلاد مصطفيٰ ڇو ٿا رکو؟ اسان جو خبر پوي چونڪ تي پهچي ته توکي دڳ نظر ئي نه اچي. ڪاڪا واڙو ٿي وڃي ته هاڻ وڃڻو ڪاڏي آ؟ ڇو ته ميلاد جو منڪر نه سھي. چئبو آ اسان کي شرڪ آ، بدعت آ، حرام آ، ناجائز آ، ڪاٿئون ثابت آ؟ مان چوان ٿو الله پاڪ جي ذات بابرڪات ايڏو غيور آ، ٻن مهينن ۾ ڪو گستاخي ڪري ها ته ڏهه 15 ڏينهن ڪا ڍيل ملي وڃيس ها، پر 12 ربيع الاول گذري، تيرهين تي نڀاڳي گستاخي ڪئي، چوڏهين تي همراهه جو ڪم تمام. 12 ربيع الاول کو وو آيا در يتيم، 12 ربيع الاول کو وو آيا در ڇايا ڇايا نور الاهي آيا رئوف رحيم نبي جي الله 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 لا ڪا زبان خاموش نه رهي گڏجي الله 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 لا اله. آمنه بي بي ڪي گلشن ۾ آئي هي تازه بهار، آمنه بي بي ڪي گلشن ۾ آئي هي تازه بهار، پڙهتي هي صلي الله وسلم آج دارو ديوار نبي جي الله لا اله الا هو الله الله سبحان الله. جبريل آئي جھولا جھولائے لورياں دے ذيشان، جبريل آئي جھولا جھولائے لورياں دے ذيشان۔ توجه هيڏي ڪجا. جبريل آئي جھولا جھولائے لورياں دے ذيشان، سو جا سو جا رحمت عالم نبيوں کے سلطان مدني الله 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 لا اله الا هو الله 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 لا اله چئو چئو الله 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 لا اله الا هو۔ چئو سبحان الله. ابا جڏهن نه ملڪ جي آزادي جو ڏهاڙو ايندو آهي ته سيڪيورٽي جا انتظام ڊبل ڪبا آهن. 14 آگسٽ تي، 15 آگسٽ تي معنيٰ هڪ ڏينهن اڳي پوء سيڪيورٽي جا انتظام وڌيڪ سخت هوندا آهن، ڪو اڻ وڻندڙ واقعو نه ٿئي. آهي نه ڀائي؟ ڳالهايو ائين آهي؟ يوم قرارداد پاڪستان هجي، يوم دفاع پاڪستان هجي، سيڪيورٽي وڌائي ويندي آهي ته جيئن ملڪ پاڪستان ڏي ڪو ميري نظر نه کڻي. الله جي ذات بابرڪات پنهنجي محبوب جو اهو مقام رکيو آهي. 12 ربيع الاول عظمت وارو ڏهاڙو آ، عظمت واري تاريخ آ، جنهن ۾ آمنه جو لال دنيا تي آيو. الله پاڪ قرآن پاڪ ۾ فرمائيندو آ، يمدهم في طغيانهم يعمهون، سرڪش کي ڍر ڏني ويندي آ، ڀلي پنهنجي سرڪشيء ۾ پيو ڀٽڪي، پر جيڪڏهن انهن مقدس ڏهاڙن کان آسي پاسي ويجهو جيڪڏهن گستاخي ڪندو، ان کي مهلت ڪانه ملندي، جيترو جلد ٿيندو اوترو ئي جهنم رسيد ٿيندو. چئو سبحان الله. جيترو جلد ٿيندو اوترو ئي. جهنم رسيد ٿيندو. 12 ربيع الاول ڪو عام ڏهاڙو ڪونهي ڪو. 12 ربيع الاول مصطفيٰ پاڻ ملهائي آ. حبيب ڪريم پنهنجي ڄمڻ جو ڏهاڙو حبيب پاڻ ملهايو آ. مصطفيٰ پنهنجو ميلاد پاڻ ڪيو آ. ترمذي شريف جي حديث پاڪ آ. هر سومر جي ڏهاڙي مصطفيٰ روزو رکي. هر سومر جي ڏهاڙي حبيب روزو رکي. هر سومر جي ڏهاڙي. صحابي عرض ڪن سومر جي ڏهاڙي روزو ڇو ٿا رکو؟ هفتي ۾ ڏينهن ٻيا به آهن ڇنڇر آ، آچر آ، اڱارو، اربع، خميس، جمعو آ، پر سومر تي روزو. حضور سين فرمائيندا فيه ولدت، ان جي ڪري سومر جو روزو رکندو آهيان جو مان محمد جي ولادت آ. سائين ولادت سان روزي جو ڪهڙو تعلق آ؟ حضور سين فرمائيندا مان شڪر ادا ڪيان ٿو الله جو، رب جي عبادت ڪري روزو رکي ته منهنجا مولا تنهنجا لک احسان جو تو مون کي دنيا تي موڪليو آ. ٻار ڄمندو آ ته عقيقو ڪبو آ، ڇا ڪبو آ؟ حبيب جي سنت آ. نبي سين ڄاوا، حبيب جي ولادت ٿي، ستين ڏهاڙي تي نبي پاڪ عليه الصلوة والسلام جي ڏاڏي حضرت عبدالمطلب مصطفيٰ جو عقيقو ڪيو ۽ وڏي زبردست دعوت ڪئي آ، خيرات ڪئي آ، فنڊر ڪٺا، ڪها، فنڊر ڪهايا ويا ۽ دعوت ڏني وئي. هزارين ماڻهو آيا جيڪي ان دعوت ۾ شريڪ ٿيا. عبدالمطلب ڇا جي لاء دعوت ڪئي ٿي؟ چوي ٿو ته منهنجو پٽ عبدالله جيڪو گذاري ويو، ان جي گهر واري آمنه منهنجي نونهن موجود آ. ان نونهن کي يعني آمنه کي معنيٰ عبدالله کي رب پٽڙو ڏنو آ. ايڏو ته سهڻو آ، ايڏو ته سهڻو آ، نالو ئي محمد رکيو اٿم. ماڻهو پڇن پيا، اهو نالو ڇو رکيو اٿئي؟ نه تنهنجي ڏاڏي جو نالو، نه پر ڏاڏي جو نالو، نه تڙ ڏاڏي جو نالو. تنهنجي خاندان ۾ ته ڇا، پر عرب ۾ اهڙو نالو گذريو ڪونهي ڪو. نئون نالو رکيو اٿئي. عبدالمطلب چئي ٿو، هڪڙو نالو رکبو آ، خاندان کي ڏسي، ماڻهوء کي ڏسي، شخصيت کي ڏسي ته ان نالي جي صحبت ان شخص کي ملي. مان پنهنجي پوٽي جو نالو ڪنهن ماڻهوء جي ڪري ڪونه رکيو آ، بلڪه هن جو شان اهڙو آ جو محمد جي معنيٰ آهي الذي يحمد حمدا بعد حمد فقرنا قرنا قرنا محمد ان کي چئبو آ جنهن جي گلي گلي نگر نگر زمانو در زمانو وقتن فوقتن ڏينهن هجي چاهي رات هجي صبح هجي چاهي شام هجي سردي هجي چاهي گرمي هجي، بهار هجي چاهي سرء هجي، پاڪستان هجي چاهي هندستان هجي، برطانيه هجي چاهي آمريڪا هجي، پر جاٿي هن حبيب جا غلام هوندا، تاتي تاتي ختم نبوت جا نعرا لڳندا رهندا. زنده باد زنده باد زنده باد. منهنجا دوست عزيز مسلمان مان نالو ان جي ڪري رکيو اٿمانس ۽ ان کان بعد ۾ هن جي اچڻ جي خوشي ڪئي آهي ته مون کي ڏاڍو پيارو آ، سهڻو آ، سيبتو آ، هن جو چهرو عجيب آ، وڻندڙ آ، هن جا ڪمال ته مون ڄمڻ کان اڳي ڏٺا ها، بيت الله کي ابرهه هاٿين جي لشڪر سان مسمار پئي ڪيو، اهو بيت الله جيڪڏهن بچو آ ته منهنجي ڪري ڪونه بچو آ، بلڪه ان محبوب جي نور جي ڪري بچو آ جيڪو نور منهنجي پيشانيء ۾ پيو چمڪي. جنهن ڏينهن ڄائو آ، ان ڏينهن مان ان کي کڻي بيت الله آيو آهيان ته بت سڀئي ڪري پيا، ڪري سجدو پيا ڪن ۽ آواز پيو اچي، اڄ کان پوء اسان جي حڪومت ختم ٿي وئي، اڄ کان پوء اسان جي پوڄا ڪرڻ وارا ڪونه هوندا، ڪعبة الله بتن کان پاڪ ٿيندو، هتي محمد جا نعرا لڳندا ۽ توحيد جا ڪلما پڙهيا ويندا. ڪعبو به ان پاسي ڏي جهڪي پيو جاڏي منهنجو اهو پوٽو ڄائو آ. ان پاسي ڏي ڪڏهن به جهڪيو ڪونه ۽ ڪڏهن به ڪعبو جهوميو ڪونه، پر ان 12 ربيع الاول جي رات ڪعبو جهومي به پيو ته وري جهڪي به پيو، جنهن پاسي ڏي جهڪي پيو ان پاسي ڏي وڃان ته گهر آمنه جو هجي، مشڪ عنبر کان وڌيڪ خوشبو پئي اچي. آمنه پئي چوي، چاچا عبدالمطلب اچ تنهنجو انتظار آ بابا، منهنجي گود هري ڀري ٿي وئي آ، الله جي ذات بابرڪات مون کي نور علي نور ٻچڙو عطا فرمايو آ. 12 ربيع الاول ڪو عام آ، 12 ربيع الاول ائين موجادا ڪو عام ڏهاڙو آ، ربيع الاول شريف جو ڪو مهينو عام ڪو مهينو آ نه، هي اهو مهينو آ جنهن ۾ آمنه جو لال آيو ۽ اسان ۽ توهان جي خوشي ان جي ڪري. چئي ها جو حبيب پاڻ خوشي ڪئي آ، مصطفيٰ پاڻ ميلاد ڪيو، ڏاڏي عقيقو ڪيو، 55، 57 سال محبوب جي ظاهري ڄمار هئي، مصطفيٰ به عقيقو ڪيو. صحابن کي دعوت ڏنائون، دعوت تي آيا، کاڌو تيار ٿيو. سڀئي پڇن پيا سائين ڇا جي دعوت آ؟ نبي سائين فرمائن پيا مان محمد پنهنجو عقيقو پاڻ ڪيو. سائين توهان جو عقيقو توهان جي ڏاڏي ڪونه ڪيو؟ حضور سائين فرمايو ڪيو. سائين پوء توهان پنهنجو عقيقو پاڻ پيا ڪيو؟ حضور سائين فرمايو ان جي لاء مان الله جو شڪر ٿو ادا ڪيان جو رب ڪريم جي ذات بابرڪات ڪمالات ڏئي مون کي موڪليو آ. ان شڪراني ۾ مان هي عقيقو ڪيان پيو، توهان جي دعوت ڪيان پيو. معنيٰ پنهنجي ڄمڻ جي خوشي رسول الله پاڻ ڪري تنهنجي منهنجي لاء دليل بڻايو آ ته گهٻرائجان نه او انجمن غلامان مصطفيٰ جا ڪارڪن، سائين جاويد احمد جو ساٿ ڏجان، او ٻاوڙي جا مسلمان قادري طريقي تي رهجان، يا رسول الله جا نعرا هڻجان، ايري غيري جي چڪر ۾ نه اچجان، متان ائين سمجهين ته بدعت آ، ناجائز آ، حرام آ، شرڪ آ، بدعت آ، رسول الله جي اچڻ جي خوشي نبي پاڪ پاڻ ڪري جو الله مصطفيٰ کي ڪمال ڏئي موڪليا، اسان سنت جماعت وارا محبوب جو ميلاد ان جي لاء ڪيون ٿا ته جيئن الله جو شڪر ادا ڪيون جو شڪر منهنجا مولا تو اهڙو لڄپال نبي اسان کي عطا ڪيو آ. نصيب اپنا اپنا پسند اپني اپني هاڻ ته ملن جون سالگرهون به ٿين پيون. هاڻ ته مولوين ڙنگن جون به سالگرهون ٿين پيون سي ڪيڪ جيڪو آ سو ڪيڪ جيڪو آ سو ڪاٽيا پيا وڃن ابا ڇا آهي ڪي فلاڻي ڙنگ خان جي سالگرهه آهي ان جي ڄمڻ جو ڏينهن آ جنم دن هي اس ڪا اس ڪا جنم دن منايا جا رها هي اري تم تو ڪهتي هو ڪي جنم دن منانا بدعت هي سالگرهه منانا بدعت هي نهين هم دنيا ڪو دکانا چاهتي هين ڪي هماري گرو ڪي مانني والي اتني هين مين ڪهتا هون تيري گرو ڪو ڪوئي پوڇتا نهين هي تجهي اپنا گرو مبارڪ هو سنت جماعت ڪو آمنه ڪا لال مبارڪ هو. تڏهن اسان چوندا آهيون فلڪ نظارو جھومي چئجا زمين ڪي بهارو خوشي سب منائو حضور آ گئي هين اٺو غم ڪي مارو چلو بي سهارو خبر يي سنائو حضور آ گئي هين حضور آ گئي هين حضور آ گئي هين حضور آ گئي. انوکا نرالا وہ ذيشان آيا وہ ساري رسولون ڪا سلطان آيا سلطان آيا اري ڪجهه هو اري بادشاهه هو نگاهين جهڪائو حضور آ گئي هين حضور آ گئي هين حضور آ گئي هين حضور آ گئي هين حضور آ گئي هين. آ گئي اسان کي چوندا آ گئي ته معنيٰ 1500 سال اڳي آ گئي تم آج منا رهي هو ته وري ٻي محبت واري چيو. ذرا پڙھ ڪي صلي علي عاشقو تم گھرون ڪو سجائو حضور آ رهي هين. سبحان الله. آ گئي پر اسان جو نبي اڄ به حيات النبي آ. مولوين ديوبندين پنهنجي ڪتابن ۾ لکيو آهي ته جتي ميلاد ٿيندو آهي اتي آمنه جو لال پاڻ ايندو آهي. هاليجي شريف وارو لکي ٿو ته منهنجي مدرسي ۾ رسول الله آيو. قاسم نانوتوي لکي ٿو ته مون مدرسو اڃا دارالعلوم ديوبند ٺاهيو ڪونه هو ته رسول الله مون وٽ آيو مون سان اردو پيو ڳالهائي مون چيومانس سائين اردو پيا ڳالهايو مين ني دارالعلوم ديوبند سي اردو سيکي هي. نڀاڳا توهان جا گستاخانه و عقيده عبارتون مصطفيٰ توهان ڏي اچي توهان ڪتابن ۾ لکو اسان چئون ٿا ها آمنه جو لال. جا سيج وڇائيندو آ، آمنه جو لال ايندو آ. حضور آ رهي هين، حضور آ رهي هين، دل و جان سب ڪر تو ان ڪي حوالي، دل و جان سب ڪر تو ان ڪي حوالي، نظر ڪو بڇائو حضور آ رهي هين، چئو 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 حضور آ رهي هين، حضور آ رهي هين، حضور آ رهي هين، حضور آ رهي. صبا جھومتي هي، صفا جھومتا هي، هي عالم ڪي بيت خدا جھومتا هي، بيت خدا جھومتا هي، اي جنت ڪي حورو ڪهان جا رهي هو، اي جنت ڪي فرشتو ڪهان جا رهي هو، ميري گھر ۾ آئو حضور آ رهي هين، سبحان الله، او باوڙي ۾ آئو حضور آ رهي هين، ميلاد چوڪ پي آئو حضور آ رهي هين، زماني ڪي سب تاجدارون سي ڪهين دو، يه قدرت ڪي سڀي شاهڪارون سي ڪهين دو، شاهڪارون سي ڪهين دو، ڪهان سر اٺا ڪر چلي آ رهي هو، ڪهان سر اٺا ڪر چلي آ رهي هو، ذرا سر جھڪا حضور آ رهي هين، چئو چئو حضور آ رهي هين، حضور آ رهي هين، حضور آ رهي هين، حضور آ رهي. ذرا پڙھ ڪي صلي علی عاشقو تم گھرون ڪو سجائو، دلوں جان سب کر دون کے حوالے، نظر کو جھکاؤ۔ سبحان الله، اڄ 1500 سال پوء رڳو ذڪر ڪر ته ڪيفيت اها آهي ته ٻڌاء ان ٽائيم تي عالم ڇا هوندو، ان ٽائيم تي منظر ڇا هوندو، فضا ڇا هوندي. مان چوان ٿو ميلاد اهو نه ڪري ۽ ڪن به اهي ڪونه ٿا جيڪي نڀاڳا چون ٿا ته نبي زنده ڪونهي، ۽ جيڪو سنت جماعت جو ٻچو ٻچو ميلاد ڪري ٿو اهو ڊنڪي جي چوٽ تي اعلان ٿو ڪري ته بدبخت پري ٿي، مصطفيٰ ڪريم اڄ به حيات النبي آ. ختم نبوت، ختم نبوت، ختم نبوت. خادم حسين رضوي کان اڳي ۽ علامه شاهه احمد نوراني کان اڳي رڳو ملا لسيون پيئندا ها. 80 لک جي لسي سائين ڪنهن مينهن پاڏي کي به ملا ماري وڃي. 80 لک جي لسي رڳو جڏهن ڪشمير ڪميٽي جو چيئرمين هو تڏهن، ان کان اڳي رنڌا روڙي اهي الڳ، جيڪي هاڻي روڙي پيو اهي الڳ. 80 هزار جي 80 لک جي معنيٰ لسي رڳو پيئي، ان مانيون ڪيتريون کاڌيون هونديون، ناشتا ڪيترا کاڌا هوندا. منهنجا ادا نصيب اپنا اپنا پسند اپني اپني، ملا حرام جي لسي پي ڏڪار به ڪونه ٿو هڻي، وري اسان کي ٿو چوي ميلاد ڪٿان ثابت آ، ميلاد ڇو ٿا کائو، ميلاد توهان کي ڪنهن ڏسيو آ، ميلاد ڇا جي لاء ٿا ڪريو. اهو خدا جي ذات بابرڪات جو قسم آ، مان چوان ٿو ختم نبوت تي چنتا توهان کاڌا، پر حفاظت سنت جماعت ڪئي آ، جو اسان جو دلير عالم دين هيو علامه شاهه احمد نوراني رحمة الله. الله تعالٰي عليه جنهن ڀٽي صاحب جهڙي منهنجا آقا ڀٽي صاحب جهڙي ماڻهوء کي ان ڳالهه تي مجبور ڪيو ۽ قائل ڪيو ته رسول الله صلي الله عليه وسلم جي ختم نبوت زنده باد آهي ۽ ختم نبوت جو منڪر قادياني ڪافر آهي. چئو قادياني، ڳالهايو قادياني، ڳالهايو قادياني، قادياني. موٽي صاحب جو مولوي صاحب مجھي سمجھ ۾ نهي آ رها اگر هو گيا تو ڪيا هو گيا ختم نبوت اگر هي نبي پاڪ ڪي اس پر ڪوئي فرق تو نهي آئي گا اگر ڪوئي نڀاگا ڪهتا هي ڪي مين ڀي نبي هون تو اس ڪي نبوت سي ڪيا هوگا. مولانا شاھ احمد نوراني ني فرمايا ڪي ايسي بات سيدھي انگلي سي گھي نهي نڪلي گا ٽيڙي سي نڪالنا پڙي گا. اس کو اس کی عقل کے مطابق دلیل دوں قرآن و حدیث اس کو سمجھ میں نہیں آ رہی۔ بھٹو صاحب آپ کیا ہیں؟ میں وزیر اعظم کس کے؟ وطن عزیز پاکستان کے۔ آپ حال حیات ہیں؟ ہاں میں حال حیات ہوں۔ اچھا آپ کو وزیر اعظم آپ خود بنے ہیں؟ بنایا گیا ہے، مجھے سلیکٹ کیا گیا ہے، بنایا گیا ہے، الیکشن جیتی ہے تب مجھے میں وزیر اعظم بناؤں۔ آپ اتنی محنت سے وزیر اعظم بنے، بنایا گیا، آپ حال حیات ہیں، آپ کے ہوتے ہوئے ایرا غیرا کہے کہ میں بھی وزیر اعظم۔ ملک ایک ہے، ریاست ایک ہے، ایک ہی ریاست اور ایک ہی ملک میں دوسرا وزیر اعظم بھی سر اٹھائے اور وہ کہے کہ میں وزیر اعظم ہوں، آپ اس کو پھولوں کے ہار پہنائیں گے، آپ اس کو گلے سے لگائیں گے، اپنی کرسی کے ساتھ اس کو کرسی لگا کے دیں گے کہ آجا بھائی تو بھی ملک چلا میں بھی چلاتا ہوں، کیا کرو گے؟ بولا میں اس کو بغاوت کا مقدمہ چلا کر اس کو مروا دوں گا، پھانسی پہ لٹکا دوں گا۔ کیوں؟ ایک ملک میں دو وزیر اعظم نہیں ہو سکتے۔ علامہ شاہ احمد نورانی رحمت اللہ تعالی علیہ فرماتے یہی تو بات میں کہہ رہا ہوں، قرآن جن کے لیے کہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین، کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام تمام نبیوں میں آخری نبی ہیں، ختم نبوت کے مالک ہیں، تاجدار ختم نبوت ہیں، ختم نبوت کا تاج پہن کے آئے ہیں، جن کے لیے اللہ فرمائے وما ارسلناک الا رحمت للعالمین، جو تمام جہانوں کے لیے رسول بن کے آئے، تمام جہانوں کے لیے نبی بن کے آئے، تمام جہانوں کے لیے رحمت بن کے آئے۔ اگر آپ وزیر اعظم حال حیات ہیں، آپ کے ہوتے ہوئے کوئی دوسرا وزیر اعظم نہیں ہو سکتا، تو میرے نبی آج بھی گنبد خضرا کی چھاؤں میں، سنہری ڈالیوں کی اور میں، میرا محبوب اپنی مزار پنروان میں آج بھی حیات النبی ہے، جیسے کل بھی میرے محبوب کی نبوت تھی آج بھی ہے، قیامت تک ہوگی۔ تمہاری وزارت کے ساتھ تم جیسی وزارت، تم جیسے کروڑہ وزیر اعظم میں محبوب کی پاک قدموں کی خاک پر قربان کر دوں۔ جب تو اپنے ہوتے ہوئے وزیر اعظم برداشت نہیں کرے گا دوسرا، تجھے عوام نے وزیر اعظم بنایا، میرے محبوب کو خاتم النبیین بنانے والا اللہ ہے۔ آپ کے ہوتے ہوئے دوسرا وزیر اعظم ہوگا تو آپ کی وزارت نہیں چلے گی، اور یہ بغاوت ہے۔ تو حضور کی ختم نبوت کے ہوتے ہوئے نہ دوسرا نبی آیا ہے، نہ ہے، نہ آ سکے گا، کیونکہ اللہ کے محبوب تاجدار ختم نبوت بن کے آئے ہیں۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ ہمیں نہ روکو، اساں کي روڪيو نه ته ميلاد ڇو ٿا ڪيو، ميلاد نه ڪيو۔ ڪاڪا مان ته چوان ٿو ته اچ تون به ميلاد ڪر، اچ تون به يا رسول الله جو نعرو هڻ۔ گهڻي جيڪو آ مصطفيٰ جي نالي تي کاڌو اٿئي، تنهنجا مدرسا نبي سائين جي نالي تي هلن، تنهنجون مسجدون نبي سائين جي نالي تي هلن، تنهنجون چندي جون پيتيون مصطفيٰ جي نالي تي ڀرجن۔ جيڪڏهن توکي تنهنجو سڄو ڪجهه هلي ئي حبيب جي ڪري پيو، جي مصطفيٰ هٿ ڪڍي حبيب مان ڪلمي جي لو ڪڍي ڇڏي، چادر لاهي ڇڏي، ته تون رام رام پيو ڪندين، ڪولي ڀيل کان به تنهنجي ڪريل جيڪو آ سو عزت هوندي، تنهنجي عزت هوندي ڪانه ڪا۔ ان جي ڪري اچ ميلاد مصطفيٰ۔ ختم نبوت جي حفاظت جو بهترين طريقو آ. ميلاد مصطفيٰ ناموس رسالت جي حفاظت جو بهترين طريقو آ. ان جي ڪري منهنجا آقا حشر تڪ ڊالين گي هم پيدائش مولا ڪي ڌوم مثل فارس نجد ڪي قلعي گراتي جائين گي. اور خلد مين هوگا همارا داخلا اس شان سي يا رسول الله ڪا نعرا لگاتي جائين گي. مان عرض پئي ڪيو آ حضرت امير عمر واري ڳالهه پوري ڪيان انشاء الله ان کان پوء دعاء خير. سيدنا فاروق اعظم رضي الله تعالٰي عنه قصو تمام ڪيو منافق جو ڳالهه ياد آ؟ منافقن کي اچي پيٽ ۾ جيڪو آ سو ويلو پيو، انهن جيڪو آ سو اچي واويلا ڪئي. حضرت عمر ڇا ڪيو؟ آيا نبي سائين ڏي، سائين عمر هڪڙو مسلمان ماري ڇڏيو آ، هاڻ قرآن جو فيصلو آ ته جيڪو مسلمان کي ماري ان کي قصاص وٺبو، پر بدلي ۾ حضرت عمر کي شهيد ڪيو وڃي، قتل ڪيو وڃي، يا وري ان کان ديت ورتي وڃي، حضرت عمر سئو اٺ ڀري ڏي، جيڪا ديت آهي، يا ان کي قصاص ورتو وڃي. سيدنا فاروق اعظم آيا، حضور سين فرمايو، عمر! ڇا ڪئي؟ ڇا ٿيو؟ چيسين، جيڪو تنهنجو حڪم نه مڃي، اهو مؤمن آهي ئي ڪونه. بس ان کان مٿي ٻيو مان نه ڪجهه چوندس. حضور سين خاموش رهيا ته الله جو حڪم ڇا ٿو اچي؟ الله تعالي جي ذات بابرڪات فرمايو، فلا وربک لا يؤمنون حتي يحڪموک فيما شجر بينهم ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما مان روح تنهنجي رب جو قسم آ جيڪو پنهنجي دنياوي مسئلن ۾ معاملن ۾ توکي پنهنجو حاڪم تسليم نه ڪري تنهنجا فيصلا نه مڃي اهو مؤمن آهي ئي ڪونه. عمر مؤمن ماري ها ته قصاص ڏي ها، مؤمن کي قتل ڪري ها ته ديت ڀري ها، پر عمر مؤمن کي ماريو ڪونهي، ماريو بيمان کي آ، جيئن پڃر پورجي ائين نڀاڳي کي پوري ڪري ڇڏيو، عمر جي لاء رستا کليا پيا آهن. مون کي خوشي تڏهن به ٿي جڏهن ڪنڀار برادري کي چيو ويو ته توهان جو آ، اچو کڻوس. انهي جان انهي مانا نه رکا غير سي ڪو انهي جانا انهي مانا نه رکا غير سي ڪو لله الحمد ڪي دنيا سي مسلمان گيا لله الحمد ڪي دنيا سي مسلمان گيا نعمتين بانٽتا اور آج لي ان ڪي پناه آج مدد مانگ ان سي آج لي ان ڪي پناه آج مدد مانگ ان سي ڪل نه مانين گي قيامت ۾ اگر مان گيا نعمتين بانٽتا. الله سين تڏهن فرمايو فالذين آمنوا به ڀاڳن وارا اهي جن کي مصطفيٰ جي غلامي ملي. وعزروه وري سوني تي سهاڳو جو مصطفيٰ جي دل و جان سان تعظيم به ڪري. ونصروه ۽ جي ڏکيو ٽائيم اچي ته محبوب جي ناموس جي ختم نبوت جي حوالي سان مدد به ڪري. واتبعوا النور الذي انزل معه جيڪو نور قرآن منهنجي محبوب سان گڏ نازل ڪيو ويو آهي ان جي پيروي به ڪري. اولئڪ هم. هم المفلحون رب فرمائي ٿو ڪامياب ته اهي ٿيا. غازي علم الدين شهيد رحمة الله عليه سبحان الله جڏهن ان کي نه لحد ۾ لاٿو ويو ته لاهڻ وارو علامه اقبال هيو. علامه اقبال جي اکين مان لڙڪ پي وهيا ۽ ماڻهن چيو سائين روئين ٿو؟ چيو روئان ان جي ڪري ٿو ته منهنجي نجات جو ڪو عمل مون وٽ آهي ڪونه جنهن جي ڪري بخشجان. اڄ هن غازيء کي لحد ۾ لاهيان پيو ته لڙڪ لاڙي دعا ٿو گهريان منهنجا مولا ٻيو ڪو عمل ڪونه اٿئي. او تنهنجي گستاخ کي جنهن جهنم رسيد ڪيو ان غازي شهيد کي لحد ۾ لاهيان پيو ان عمل جي صدقي قيامت ۾ منهنجي پارت ٿئي. سائين لکين ماڻهو ها لکين ماڻهو 60 لک جنازي ۾. پاڪستان جي تاريخ جو وڏو جنازو هيو، برصغير جي تاريخ جو، جڏهن جو پير جماعت علي شاهه صاحب ڪنهن ٽيبل تي بيهي هيء جماعت ڏٺي ته اک کٽي، نظر کٽي پر ماڻهو نه پيا کٽن. اکين مان لڙڪ پيا وهن، سائين روئي پيو. چي ته ڪڏهن به منهنجي دل ۾ ڪا حسرت ڪانه رهي، الله سڀ ڪجهه ڏنو آ، علم ڏنئي، سيادت ڏنئي، عزت ڏنئي، الاسي دولت ڏنئي، مال ڏنو، ملڪيت ڏني، سڀ گنج اولاد ڏنئي، پر اڄ جڏهن نه غازي صاحب جو جنازو پيو آ ۽ هي لکين ماڻهو ڏسان پيو ته دل ۾ بار بار خيال پيو اچي جي نه غازي علم الدين جي جاء تي منهنجو جنازو هجي ها. غازي عبدالقيوم جڏهن ڪالي جيڪو آندو ڪوٺڙيء ۾ ان کي قيد ڪيو ويو ۽ جيلر کان ان جي صفائي جي باري ۾ پڇا ڪئي وئي، جج پڇا ڪئي ته تون ڇا ٿو چئين هن جو ڪردار ڪيئن آ؟ ته هن چيو ته مون کي غازي عبدالقيوم سان ڪجهه ڳالهائڻو آ. حاجي صاحب ڏي نهاري چي ته مون کي ٻي ته ڪا تو مان شڪايت ڪانهي ڪا پر هڪڙو سوال آ، هي ڪاري ڪوٺيء مان روشني ڪٿئون ايندي؟ انڌيري ڪوٺيء مان هي روشنيء جون شعاعون ڪٿان نڪرنديون هيون؟ چي ته اها ڪا رات خالي ڪانهي ڪا جو جڏهن کان هن ڪوٺڙيء ۾ آيو هجان ۽ مون کي رسول الله جو ديدار نه ٿيو هجي. علامه ابوالحسنات پروپرائيٽر هو، فيصلو لکي پئي. تقريباً 70 80 سال ڄمار هئي، اڇي ڏاڙهي هئي. اکين مان لڙڪ لهائي چي ته اي ٽانگي وارا! تون مون کان گوء کڻي وئين، زندگي گذري وئي حديثون لکندي، پر رسول الله جو ديدار ڪونه ٿيو. يار تون هڪڙي ڪافر کي، هڪڙي گستاخ کي جهنم رسيد ڪري ديدار واري دولت اسان کان کسي وئين. الله سين جل شانه شال محبوب جي محبت نصيب فرمائي.